What? هت منهنجو رشتو ٿو ٿئي؟ ڪٿي مان، ڪٿي هنن جو گهر ته ڏس. هي ته ڍونڍ تي رهيا پيا آهن. نه پکو نه ڇا، ڪڪڙيون ٿيون گهمن. وڃي ڏسان ته سس ڪهڙي آ، ڪهڙا حال احوال ٿي ڪري. السلام عليڪم. وعليڪم السلام هيڏانهن هيڏانهن ويهه هيڏانهن ويهه صدقو وڃان هتي ويهه نه fine you are not fine. مان کي ته انگريزي ڪونه ايندي آ اهو فين ۽ هي هو مان سان سنڌي سليمي ڳالهاء. هي توهان جو پنهنجو گهر آ. شڪر آ الله جو پنهنجو گهر آ پنهنجا ڪک آهن الله جا لک احسان. بس اها ئي اميد آ تون اچ هتي اڱڻ منهنجا ٻهار اچي. منهنجو ته مائينڊ ٿو ڦري هت اچي. ڇا ٿو چئين؟ او مان ڳالهايان ڪنهن سان ٿي جيڪي انگريزي ڳالهائڻ مهل منهنجو مطلب آ منهنجو مٿو ٿو ڦري ههڙو گهر ڪٿي مان ڪٿي وري تان ڇا سوچي مون ڏي رشتو موڪليو پنهنجي انهي پٽ لاء جنهن کي چپ ۾ به ڦرڙي آ. ڪاٿي آ منهنجي پٽ کي چپ ۾ ڦرڙي منهنجو پٽ آ گلاب جو گل مان پاڻ الائي ڪيئن دل تي پٿر رکي ڪري توکي ورتو آ تون اسان مان چڪان ٿي ڪڍين. چڪان نٿي ڪڍان نه توهان کي پکو آ نه اي سي آ مان 24 ڪلاڪ اي سي ۾ هوندي آن واش روم ۾ به اي سي هوندي آ. بورچي خاني ۾ ته مان ڪم ئي ناهيان ڪندي. اٺ ڏهه ماسيون بيٺل آهن ۽ هت ته ڏسو هي ته برپٽ آ. برپٽ آ؟ باقي ڇا چوان. الله جو ڇا نه ها ڇا ٻلي ڇا جلاب. ڀائي هي ڏسو مان الائي ڪيئن توکي بسم الله ڪري ورتو آ پٽ آ منهنجو هيري جهڙو سڀان پرينء نوڪريء جو آرڊر اچي ويندس توسان بسم الله ڪري مان ورتو ته مان ته وري هتي not ۽ نخرا ٿي ڪري ته مان فرج نخرا ۾. نه ٿي ڪيان پر ڪجهه ته معنيٰ امپروومينٽ ته آڻيو گهر ور هجي ڪو گاڏي نه ته سوري مون کي چوڻ ته نه کپي گڏهه جو نالو انگريزي ۾ مون کي نه ايندو آ پر ڪجهه ته هجي نه معنيٰ. ها توکي گڏهه جا نالا ته ياد هوندا سڄي عمر پڻهين گڏهه گاڏو وهايو ها ته وري هاڻي تون هتي گاڏيون ٿي جاچين مان وٽ ته گاڏي هجيو پراڊو هجيو هي هجيو. هاڻي منهنجي رڪوائرمينٽ ٻڌ. ڇا؟ معنيٰ منهنجون ڪي ڳالهيون آهن اهي مڃڻيون پوندو. ها. نه ته شاديء کان پوء چئجو ته تون پهرين نه ٻڌايو. ڇا ڳالهيون آهن مون کي ٻڌاء. مان مهيني ۾ ٽي دفعا پارلر تي ويندي آهيان. ڪاڏي ويندي آهين؟ پارلر، بيوٽي، يو نو، سرخي ميڪ اپ، فيشل. حالت ڏس، حالت ڏس، مان پاڻهي ميٽ ذري پسائي هتي تنهنجو بيوٽي پارلر به ڪندس ۽ چڱي طرح آولينديمانء به. حالت ڏس، هاڻي هيء روپ جي سر جو اڌ بيوٽي پارلر تي ويندي. مائي ٻوڏي مر، تون اڳي ئي اهي انگل ڪيا آهن، پوء وري متان چئين ته رشتو ٽهي ويو. الائي ڪيئن مان پٽ کي بيهاريو اٿم، چيو ته مانس ته ابا ڏيندا ڏهه لک کن ٻني ٻني اٿن هي هو. ڪجهه ئي ڪانه اٿو، ڪائي اميد نه رکجو ته اسان توهان کي ڪجهه ڏينداسين، ائين ئي خالي مان اينديمانو، جهڙو توهان جو لڪ آ، گهر آ ته اوڙو هجي نه، ڏاجو هاڻي ڇا فالتو زيان ڪندو. اسان جو لڪ خراب آ ۽ هي پنهنجو لڪ ڏس ڏيڍ گراٺ. ڏيڍ گراٺ آهيان پر فيشن ايبل ته آهيان ماسي توکي ته نه ڪپڙي پائڻ جو ڍنگ آهي اوڻيهه سئو اوندهه جون منڊيون پائي ويٺي آهين الائي ڪنهن جا بڪل چورائي آئي آهين ۽ اها سرخي جڏهن ڏس ته اها سرخي لڳي پئي اٿئي. ڪاڏي ويو ٻوهارو ڪاڏي ويو ڇوري کي چوان کڻي ڏي ته مان ڪانه ڏينديمانء ٻوهارو مان ته ٻوهارو ڏيڻ نه آئي هيم مان انويسٽيگيٽ ڪرڻ آئي هيم ته ڏسان ته توهان ۾ افعال آهي ۽ پاڙي وارن ٻڌايو آهي ته توهارو ڇورو اهو پوتڙو پايون گهمندو آهي I don't like this. او الله جو ڇان ڇوڪرو پوتڙو پائي don't like this پڻهين کي جو انگوڇو گوڏن کان مٿي ٻڌو پيو ڀائي ٻڏي نٿي مري اٿ چوانء ٿي ته ڪنهن نه بيستو ماڻهين چئي ته منهنجي ڌيء آ ڪم واري ڪار واري سو توکي سک ڏيندو، هيء مون کي سک ڏيندي. منهنجي لاء منسٽرن جا رشتا ايندا، انهن کي ئي مان نٿي چوان. ڪنواري پٽ کي اڳي ئي چپ ۾ ڦرڙي ۽ پوتڙو ٿو پئي ته الائي ڪٿي ڪٿي ڦرڙيون هوندس. هل هاڻي، هل جهرڪي، هل ڪانول، هل، هلي پئه سهڻي نموني سان ته کڻي نه وڃئي ڪا هل. آهي ڪيترڙي پاولي، آء نو، مان کي هيء شيء نٿي وڻي. اڙي ٻڏي مر ڪاٿي ڪنهن پاٽوڙي ڪڪڙن واري ۾ بيهه ڪنهن جاء جي. اڙي اٿ فضيلت، وٺ هلي ڪنهن ڪم کي. پرڻائيندس پٽ کي ڪا سهڻي سيبتي، ڇا ڪيان مان هن جهرڪيء کي. باهه ڏيس، لئون لئون ڪندي ٿي اچي.